السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون۔ وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع قد فصلنا الآيات لقوم يفقهون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں راج و قوم ءِ مڑاداریں بچ و مئے شاہی تبیں مات و گہاراں۔ دو چیزے اظہار و پیشدارگ و آیانی حقیقت ءِ پدر بوگ و انسان ءِ آیانی دیما اے منگ ءَ بغیر دگہ راہے نہ گندگ کہ اے تمامیں کار و اے تمامیں چیز پہ آئی واسطہ یک زورمند و یک طاقتور و دانائیں ذاتے ءَ کرتگ۔ وهو الذي جعل لكم النجوم، جعل لكم، جوڑ کرتگاں پہ شما، اڈ کرتگاں پہ شما استارانا۔ و استارے کہ پہ شما جوڑ کرتگاں، چہ اے استاراں شما چے کارے گریت؟ شما چے دردے ورنت؟ چوناہا و بازیں بحث و بیان ہستیں، سائنسی تحقیقاں ہم بازیں چیزے پیش داشتہ، بلے مہم تریں خبر لتهتدوا بها في ظلمات البر والبحر، تاکہ چہ ہمے استارانی گور و جہتا و چہ ہمے استارانی روشنیا شما وتی راہاں در بگیجے۔ شپ ءِ تہاری ءِ تہا وقتی کہ راہ گار بی، گڑا شما ہمے استاراں زانیت کہ اے استار رودرہتیں، اے استار رو ایرشتیں، اے استار قطب شمال، اے قطب جنوب، نمبیان و گوریچان۔ و اے فی البر والبحر، اے آسانی ءَ شما حاصل کرت کنیت چہ استارانی سبب ءَ، ہم ہشکی ءِ تہا و ہم دریا ءِ تہا۔ قد فصلنا الآيات لقوم يعلمون۔ اللہ فرمان کا کہ من پہ گیشناکی، من پہ گیشناکی وتی نشانی بیان کرتگ۔ بلے اے نشانیانی حقیقت ءَ ہر کس سرپد نہ بیت۔ پر آیاں بس چار استاراں ڈلگیں، پنچاں، دہاں، بیستاں، پوریں، سہیلیں، ایشیں، آئیں۔ عالم اے چیزاں نہ زانت۔ لقوم یعلمون، ہما کسانا کہ علم ہا، آ پدا شر زاننت کہ اے استارانی کہ اللہ رب العزت ءَ جوڑ کرتگ انت و آسمان ءَ ایر کرتگاں، لیکن زمین ءِ سرا نشتگیں یک مخلوقے وروک و ریچوک و اللہ ءِ قدر و شکر نگروکے، آ چہ ہمے استاراں و تہاری و روشنائی ءَ فائدہ زور۔ اے یک۔ نوں بیائے وتی جند ءِ وجود ءِ تہا۔ وهو الذي أنشأكم، اے تو اللہ ءِ جند ایں کہ شمارا پیداگ فرمائینت۔ ہمائی شمارا پیدا فرمائینت۔ هو الذي أنشأكم، آ ہم چہ پیم؟ من نفس واحدة۔ شما تمام بنی نوع انسان ءِ بن پیرک یک نفرے، یک آدمے، یک آدمے، من نفس واحدة۔ انچو کہ دگہ جاہے فرمانے کہ وخلق منها زوجها۔ آ ہمراہ چہ ہما انسان ءِ وتی جند ءِ وجود ءَ ایں۔ دری چیزے نہیں، چہ دگہ جاہے نہیں آورتا۔ چہ ہمے انسان ءِ جند ءِ وجود ءَ یک چیزے گیشینتا و پہ آئی یک ہاڑے جوڑ کنگ و آرا دیگ بوتا کہ بزو اے تئی زند ءِ ہمراہ ایں۔ فمستقر ومستودع۔ اللہ پہ شما دو جاگہ جوڑ کرتا۔ و اے دوئیں جاگہ شمئے زند ءِ روچانی جاگہ۔ مستقر اللہ پہ شما جوڑ کرتا یک معمولی وقتکے واسطہ، اے گپ ہم ہستیں کہ پہ لہتکے ماہ واسطہ اللہ انسان واسطہ یک دگہ انسانی وجودے و آئی جان ءِ تہا جاہے جوڑ کرتا۔ کہ یک ترمپے آپ پت ءِ وجود ءِ تہا ایں کہ آ پدا روت و قرار گیرت مات ءِ وجود ءِ تہا تا لہتے ماہ۔ چہ آئی و رند حقیقی دوئیں جاگہ یک مستقر دنیا ایں و مستودع عالم برزخ و دیم پہ آخرت۔ اللہ فرمانے کہ اے تمامیں کارانی کنوک اللہ ءِ ذات ایں، یعنی اللہ فرمانے کہ منی جند ءِ ذات ایں کہ اے تمامیں نظم و اے انتظام و اے بند و بوجانے کرتا۔ قد فصلنا الآيات لقوم يفقهون۔ قد فصلنا الآيات لقوم يفقهون۔ ما تلپچ و تالان، اللہ فرمانے کن، گیشناک یک یک پر رہتا و پر شما بیان۔ لقوم يفقهون۔ بلے ادا ہم ہر کس و ناکس فائدہ چست کرت نہ کن، اشانی ہم حقیقت و وجود تہا ہر کہ ایر کپت نہ کن۔ ہما کسانا کہ فہم و درک و سرپدی ہست، سما و سسایانی واہند، ہما چہ اے پنت و آیتاں درس زور، چہ ہمایاں عبرت گرنت کہ ہما پاکیں ذات، هو الذي خلق من الماء بشرا، ہمائیں کہ چہ آپ ءَ یک انسان جوڑ۔ دگہ جاہ فرمان۔ و اے آیت، اے نشانی پیش دارنت انسان ءَ را آئی بے وسی و آئی سفراں و اے زمین ءِ سرا آیگ و اے گژگ و گوات گرگ و نہ منگ و کوتاہی کنگ، ایشی معنی چی؟ انسان ءَ را دلیل و حجت و برہانے نیست بہ اے کار ءَ۔ و ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے و شمئے نیکینانی تہا حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.